بسم اللہ الرحمن الرحیم. سبق نمبر 2. الف الف لام الف لام الف لام الف لام الف با الف با الف لام الف لام الف لام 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 الف لام الف لام حا لام حا لام الف لام الف با لام با لام با کاف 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 با کاف با کاف با کاف با کاف الف کاف الف کاف الف کاف الف با کاف تا با کاف تا تا کاف ثا تا کاف سا تا کاف ثا تا کاف سا با با تا تا سا سا نون نون یا یا با الف با الف نون الف نون الف تا الف تا الف یا الف یا الف سا الف سا الف با سین باسين یاسین ياسين نون سین نون سين تاسین تاسين ساسین ساسين ساجیم ساجيم تاہا. تاحا ایک دفعہ پھر سے رپیٹ. الف الف لام الف لام الف لام الف لام الف با الف با الف لام الف لام الف لام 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 الف لام الف لام حا لام حا لام الف لام الف با لام با با لام با کاف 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 با کاف با کاف با کاف با کاف الف کاف الف کاف الف کاف الف با کاف تا با کاف تا تا کاف ثا تا کاف سا با با تا تا سا سا نون نون یا یا با الف با الف نون الف نون الف تا الف تا الف یا الف یا الف سا الف سا الف با سین باسين یاسین ياسين نون سین نون سين تاسین تاسين ساسین ساسين ساجیم ساجيم تاہا تا